test, I better not text or I'll come off desperate. But if I lay down and I play dead and I stay dead, baby you'll get sick of being the monster out of my head, under my bed, thinking something out of my nightmares, standing right there. But if I lay down and I play dead and I stay dead. سلام نعكم يخون كبرات تخطتلتنا نابزر زراوي مدب سبورتنا وكو عبد الحن متساكم لومي عبيت زعباتات كنت كورينا أبوي كيموتكا كمي جيروم حاولت كسرحلكا كإيلوم فرنساوي كوخب تزاتاي كعسو غريم تريهن ريم كمزي بل نابغزام أبز متسالو وان نشتي قوالي تياه قوانا سبنا مسلكوام تبك نبرتم أمونغو تصوتاتاتن لمداتن كالوت نغراتن نعا أزرخ بلا غزيم وحولين يروم حاولتي مغارج جابز خفتلو علت كوستا وسنكم ازدمام لتخل غزي تفليات انح كل مخنيات ترديام قبنيا خمزي كونكم كتفلت كحجزن يوم ابتبوتا مسبت احنا نتحاولت رأيتهم ابوي زكون السخيخام كيموت كام كمي جيروم حاولت كسرحلكا كإيلوم الى حتى النيم فقاقي لم سقبلكم بدحرينا زربنا سمع زنبرا فينكر نابتي اقربو موم ابوكنا عنا فتسي ماي موتنيو نسواب زيجيقنا جغان يوم نز قبرو دمام نبوز حسابات حقوسات بمقبار يوم نسخد ما كابزلنا كلنا نعليم كتفكريوم يقبع بلعام قالات بينجر كابتت صبخون نعليم اقرمنيم قاليون فقاقي لام حوافت النموم ابوين السخام جغنا خام ازدما كندي زلنا نقر كونيو بلتنيم كابتها موتي اجميرا قالي جغنا إليا تتسوى عنيم كسابلو مرما نتي قولاتي ابيتيب ترئيوم ليفربول نبرازلاو كوخوب ريال مدريد رود يكون مفرام دليتار يوم تتصاطاي اب تحزاب انتوناي مسلاف عدل زي رخبه كوينوم مدريد كتصنح نبوتو كقالسنو كان تدليم تنغانتاتات تسمامين ناي مسرح مسغار عدل كهلو يوم قيحتي مسغار الكسندر إيساق انت سليطوم روديغوم كم تاكا لويس دياز كسغاغروم يخول يوم جورج نيكولاس ليفربول اب كرنتي زسغاغرتوم يماناي مسمر تخلخلاي جيم فريبيمونغ زورو دمو غداتيم هامسترينغ كساب اغراو عرفتيم كم زي ملس ارنو سلوت غليصوم اب تمساسال بوتام زصوت كونر برالي نامولو لمد ملاسو زغلصو توماس سلطنتيم اب زغصل صوتا مس نيوكاسل ارسنالن كسلفيوم توتنهام نتصاوت استون فيلا مورغان روجرز علامه مسغار جيروم إيري-Tv إزم بارسنال تمنزعو توتنهام مستاغانتان تتسمامعم كسغاغروم يدليوم استون فيلا تصاوتاي كاب إزز حشواغا مسغار كمزلوون يامنو بزي سومون زيم كاب انجليزاويت غانتا استون فيلا بوعلق احنا بيطلاويت غانتا روما تصنبرم جامايكاويم اتقايليون بيلي اب قداماي لمودو مغدات غاطيموم تزغاطو مغداتيم انت وحدن سلسته سمون كاميلا كرحو كم زخل تغليصوم ارسنال نقدما بريمير ليج ليدز يونايتد كتقبلن كلام إيري-Tv زناي مجمرتا صوتون ارسنال ككايدك اليوم إزم نصوتا بوعن مقان حكمنا مرمر وكسال زغبا خوينوم كساب عرب دما مسغبو كود علوم أكيد سرح بالاس أوليفر غلاسنر كم زرغاغصوم حموس اب گطم فصامي كونفرنس ليج مس فريدريك ستاد ابز غبرو صوتا يوروبا ليج كساتو فيوم نصوتا ليديس منالبات انت زي بصحدم ابز قصل ساسحدنا حسن مدفعنياتات مس ليفربول اب انفيلد ابزلوم صوتا كبصح تثبيت يغبر توتنهام نسابينيو كمانشستر سيتي نمسغار اندغنا كزاتو يوم سبيرز نسابينيو نغلسومنات ككتاتلو صنيحميوم مسيتي ما بزعبا وغا مسغار كزاتو جميروم نيروم حجي گن ايزن اب ارسنال بنمخادم مقرابو سيبوم سبيرز نت برازيلاو مسمر تصاطاي زل على 67 مليون باوند كقربوم تداليوم لوم كم صبصاب جلوبو اي سبورت انت خوينوم تسمم بحصيروم كم زازمن توتنهام نت مسغار كم زودوم رغصنياتات مخانوم تغليصوم كم تصاب غوريسون انسايدر انتقيدون ايفرتون نناتان اكي كمانشستر سيتي نمسغار منقساس جميرو مالو وتهولانداو تخلخلاي سيتي ا بريمير ليج اب قداماي سمون صوتا مسولو سابز غبرو غطم اما غير ومبر كوفيلو نيرو كاب 2020 جميرو اب سيتي تصنحم اكيم حجو 30 عمت ايوم كم تصاب غازيتا ديلو سبورت انتقينوم اي ميلان مسكار راسمس هويلندم بسومون زيم كتودي 22 عمد دنمارك اوت كاي مانشستر يونايتد كم زيد لتصاطاي زرم روبن امريم ا بريمير ليج مس ارسنال ابز غبرو صوتام ابغانتو ما تون نيروم تاغانتا سيري ام 5 مليون باوند ناي مزاق قديتا بزلو لقح كم تسغاغروم تثبيت يغبر
ኒውካስትል ኒዋን ዊሳ ዘቅርቦ 4 ሚልዮን ፓውንድ ናይ ምስጋር ሕቶ ብብሬትፎርድ ተነጺጉ ማክፓይ ዘቅርቦ ዋጋ ምስጋር 35 ሚልዮን ፓውንድን ብቃዕቱና ተራእዩ ዝውስኽ 5 ሚልዮን ፓውንድ ኮይኑ ነስምዕ ክትውድእ ተስፋ ገይሮም ነይሮም ዊሳ ብሬትፎርድም ኣብ ፕሪምየር ሊግ ኖቲንግሃም ፎሬስት ዝተባሓደ ኣብ ተሰዓርትሉ ጾታ ኣይተሳተፈን ንብሬትፎርድ ክገድፋ ከም ዘል ድማ ጉሩጽ ድሌቱ ገሊጹ ማንቸስተር ሲቲ ምስጋር ጂያሉን ጂዶናር ማንምዛም ይሰርሑልዎም ስካይ ጀርመኒ ኣብ ዘምጾ ጸብጻብም ሲቲ ምስተጻታይ ስምዕ ምግባር ቀሪባላ ሲቲ ኤደርሰን ተኺዱ ምስጋር ዶናርማ ከምዛዝሞ ርግጸኛታት ኮይኖም ኣለዉ ማንቸስተር ዩናይትድ ንምስጋር አሌሃንድሮ ጋርናቾ ካብ ቸልሲ ሕቶ ክሳብ ዝቀርብ ይጽበይለዉ ቢቢሲ ስፖርት ከም ዝበሎም ዩናይትድ ካብቲ ዘቐመጦ ዋጋ ምስጋር ንታሕቲም ከም ዘይገድፎም ወሲኖም ኣለዉ ከምታ ቀዲሙ ዝተጸብጸበ ቸልሲ ብ30 ሚልዮን ፓውንድ ናብ ስታርፎርድ ብሪጅም ከም ዘምጽእዎም ርግጸኛታት ኮይኖም ነይሮም ሊቨርፑል ንአሌክሳንደር ኢሳቅ ናይ ብሪጣንያ ሪከርድ ዝኾነ 130 ሚልዮን ፓውንድ ከቅርቡ ወሲኖም ከም ጸብጻብ ዘሳን እንተኮይኖም ቀያሕታ ኣብ ዝቅጽል ሰሙን 130 ሚልዮን ፓውንድ ከቅርቡዮም ተቐባልነት ከም ዝረክብ ድማ ርግጸኛታት ኮይኖም ኣለዉ እዚ እቶም ቀያሕቲ ኣቀዲሞም ብሓደ ነሓስም ካብ ዘቅርቡ ብ20 ሚልዮን ፓውንድ ወሰኽ ዘለዎ ኮይኖም 40 ሚልዮን ፓውንድ ዋጋ ዝተለጠፈሉ ሃርቪ ኢሊዮት ከፊል ናይቲ ምስጋር ኮይኖም ናብ ኒውካስል ከምርሕ ምዃኑ እቲ ጸብጻብ አመልኪቱ ማንቸስተር ዩናይትድ ንአድሪያን ራቢዮት ንኽተሰጋገር ዕድል ቀሪቡላ ከም ጸብጻብ ፋብሪዚዮ ሮማኖም ማርሴይ ኣብ መቐየሪ ክፍሊ ብዝተፈጥረ ዘይምርዳእ ንተጻዋታይ ንኸሰናብትዎም ወሲኖም እታ ፈረንሳዊት ጋንታ ማርሴይ ተቐባልነት ዘይብሉ ባህሪ ብዝብል መግለጺ ራቢዮትን ዮናታን ሮውን ንዕዳጋ ምስጋር ኣሪባቶም ኣላ ዩናይትድ ኣቀዲማ ራቢዮት ደልያ ከም ዘይሰለጣ ይዝከር ሲሞን ባይልስ ኣብ ኦሎምፒክ 2028 ተስፋን ጥርጣረን ዝተሓወሶም ሓንቲ ካብተን ኣብ ታሪክ ጂምናስቲክ ብሉጻት ተባሂለን ዝግለጻም ኣሜሪካዊ ሲሞን ባይልስም ብዛዕባ ኦሎምፒክ 2028 ሎስ አንጀለስ ዘለዋ ተሳትፎም ንብዙሓት ኣብ ጥርጣረም ኣእትያላ ኣብ መደብ ቴሌቪዥን ቱዴይ ሾው ኣብ ዘቕርበትሉ እዋን ብዛዕባ እቲ ኣብ ዓዳ ዝካየድ ውድድር ተሓቲታ ክትምልስን ከላ ኣብ እኩልየ ብምባል እንደገፍታ ተስፋ ዝህብ ቃላት ተዛሪባ ይኹን እምበር ነቲ መልሲ ብኡ ንብኡም ኣረቃቃቶም ብኸመይ መልክዕ ግን ገና ይወስንኩን ኣብ መድረኽ ተወዳዳሪት ኮይነም ወይ ሳብ ቦታ ተዓዛቢት ኮይነ ብምባል እቲ ጉዳይ ክፉት ምዃኑ ሓቢራ ባይልስ ኣብቲ እዋን ቲም ጓል 31 ዓመት ክትከውን ምዃናን እዚ ድማ ኣብ ዓለም ጂምናስቲክ ከም ዓብ ዕድመ ዝውሰድ ምዃኑን ሓደ ካብቶም ቀንዲ ምኽንያታት እዩ ካብ ዝወጻኢ ድሕርቲ ን2 ዓመት ዝወሰደም ናይ እምራዊ ጥዕና ዕረፍቲ ናብ ውድድር ምምላሳን ኣብ ዝቀረበ እዋን ንመበል ሻምናይ ግዜኦም ኣገራዊ ቻምፒዮን ኣሜሪካ ክትከውን ምብቃዕን ብቕዓታም ጌና ኣብ ዝለዓለ ደረጃ ከም ዘሎም ዘርእዩ ሕጂ ቀንዲ ትኩረታም ኣብቲ ዝቕጽል ኦሎምፒክ ፓሪስ ምዃኑ ዝገለጸት ባይልስም ብዛዕባ ሎስ አንጀለስ 2028 ግን ፈጺምካ ኣይትፈልጥን ኢኻ ኔቨር ሴይ ኔቨር ብምባል ማዕጾ ከም ዝዓጽወቶም ኣረዲኣ እቲ ውድድር ኣብ ዓዳ ምዃኑ ሓደ ካብቶም ንውሳኔኣ ጽልዋ ክገብሩ ዝኽእሉ ረቑሒታት ክኸውን ይኽእል እዩ ዋይን ሩኒ ንዘይስፖርታዊ ተግባራት ተጻወትቲ ፕሪምየር ሊግ ብትሪ ኾኒኑ ኣንበሳ ማንቸስተር ዩናይትድን እንግሊዝን ዝነበረ ዋይን ሩኒ ክልተ ተጻዋትቲ ፕሪምየር ሊግን ምስጋር ንኽሰልጦም ዝኽተልዎ ዘለዎ ኣገባብ ብትሪ ነቒፍዎም እዞም ተጻወትቲ ኣጥቃዒ ኒውካስል ኣሌክሳንደር ኢሳቅን ኣጥቃዒ ብሬትፎርድ ዩዋን ዊሳን እዮም ኣሌክሳንደር ኢሳቅ ዝሽወደናዊ ኣጥቃዒ ናብ ሊቨርፑል ክክዕዝ ብርቱዕ ድሌት ከም ዘለዎም ተገሊጹሎም ነዚ ምስጋር እዚ ንምድራኽ ድማ ምስጋንቱ ኒውካስል ልምድ ምግባር ከም ዘቋረፀም ጸብጻባት ይመልክቱ ዩዋን ዊሳም በተመሳሳሊም እዚ ኮንጎላዊ ጥቃይውን ካብ ብሬትፎርድ ናብ ኒውካስል ክግዕዝ ድሌታ ኣለዎም ንሱ እውን ንምስጋር ንምግዳድም ንጋንቱ ክጻወት ፈቃደኛ ከም ዘይኮነም ተፈሊጡሎም ሩኒ ኣብ መደብ ቢቢሲ ማች ኦፍ ዘ ዴይ ኣብ ዝሃቦ ርእቶም ነቲ ኒውካስል ትገብሮ ዘላ ተግባር ድርዕ መለክዕም ዳብል ስታንዳርድ ብምባል ገሊጽዎም ኒውካስል ብተግባር ኢሳቅ ኣዝዮም ተገሪሞምን ተበሳጭዮምን ኣለዉ ምክንያቱ ንሱ ልምምድ ኣቋሪጹም ኣብ ተመሳሳሊ እዋን ግን ልክዕ ከምኡ ዝገብር ዘሎ ዊሳን ምምጻእ ይሰርሑልዎም እዚ ቁኑዕ ኣይኮነን ክብል ነቲ ኩነታት ብንጹር ኣቐሚጥዎም ነሱ ወሲኹም ኣነ ተጻዋታይ ኒውካስል እንተዝኸውን ኢሳቅ ናብ ጋንታ ተመሊሱ ምሳይ ክጻወት ኣይምደለኩን ንሱም ነታ ጋንታ ንኣሰልጣኒ እንደቂ ጋንቱን ደጋፍቶምን ራሕሪሕዎም እዮም እዚ ዓይነት ተግባር ኣኽብሮት ዝጎደሎ እዩ ብምባል እዞም ተጻወትቲ ንምስጋር ንምግዳድ ዝጥቀሙሉ ዘለዉ ኢላ ንኹሉ ወገን ዝሕስር ምዃኑ ኣነፂሩ እዚ ንሎሚ ዘዳልናዮ ዝርዝራዊ ጸብጻባት ስፖርት እዩ ነይሩ ስለዝተኸታተልኩምና ንመስግን